اهلا بيكم اعزائي طلاب الصف الاول الاعدادي من قناه النظر التعليميه مستر مجدي وحل تقييمات الاسبوع الثالث والرابع ساينس الاعدادي المنهج الجديد 2025. ما تنسوش اللايك والشير والسبسكرايب علشان تشجعونا ونقدر نكمل ونخش على طول في المراجعه بتاعتنا سريعا. What is meant by؟ ايه المقصود بيه؟ نمبر 1 monthly periodic table. What is meant by monthly periodic table؟ برافو عليكم. يبقى هنا it is a table in which elements were arranged ascendingly according to their atomic mass. بكل اختصار a table elements were arranged ascendingly according to their atomic mass. طب افرض ان هو شال مندليف وقال لك موزلي، يبقى هنشيل كلمه واحده بس، بدل atomic mass هتبقى atomic number. طب افرض شال موزلي وحط مودرن بريودك تيبل، يبقى نشيل برضو الاتوميك ماس هنا بتاعت مندليف دي ونحط اتوميك نمبر. يس اند ذا ميثود او ذا واي اوف فيلينج انرجي سب ليفلز ويز الكترونز. كويشن نمبر 2 وات از مينت باي ميتالز؟ حد فاكر الميتالز؟ يس برافو، قلناها الحصه اللي فاتت. So elements that، يعني هتبدأ الإجابة metals are elements that، that يبقى their outermost energy levels contains one or two or three electrons. So the last energy level، آخر مستوى عندهم في الإلكترون configuration هيبقى فيه كام؟ either one or two or three، يا إما one يا إما two يا إما three. Okay, all of them are solids except for what? Mercury that is liquid. سهلة؟ طيب. So metalloids اللي عليهم الكلام بقى، قلنا metalloids زي ايه؟ برافو عليكم. So they are elements, okay, in P block، هم موجودين في D block. Okay, and divided or distributed in many groups, in different groups. يعني هم موجودين في B block but distributed in different groups. They can't be identified by the outermost energy levels electrons. ما نقدرش نعرفهم بالoutermost energy. ليه؟ Some of them in group 3, some of them in group 4, some of them in group 5. Okay, هم دول الميتالويدز. تاني، يلا مع بعض. Metalloids have different number of electrons in their outermost energy. عندهم different number of electrons in the outermost energy level. In different groups in block B. عشان كده تلاقيهم متوزعين في different groups in block B. طبعا في تعريف تاني اللي هي elements that have the properties of metals and non-metals. هم تعريف على تاني اعدادي السنه دي، الناس الثانيه اعدادي، هم ايه؟ هم metalloids elements that have the properties of metals and non-metals، يعني فيهم خواص الميتالز والنون-metals. اللي عليكم انتوا اللي موجود اهو. يبقى ايه مين هم الميتالويدز؟ have different number، يبقى element that have different number of electrons in their outermost energy level. ايه كمان؟ that's why، وعشان كده they are distributed in different groups in block B. next what is meant by valence؟ ايه تعريف الفالنس؟ yes the number of electrons in the outermost energy levels. number of electrons in the outermost energy levels. فاكرين لما كنا بنوزع مثلا صوديوم 11 2 8 برافو، وهنا يبقى ايه؟ 1. يبقى الفالنس بتاع الصوديوم كام؟ برافو عليكم 1. ده في الميتالز. في الميتالز بيبقى 1 اور 2 اور 3، ده الفالنس بتاعهم. في النون ميتالز هيبقى 5 6 7، هن ماينصها من 8 هيدينا الفالنس بتاعهم. يبقى فالنس تعريفه ايه؟ number of electrons is outermost energy levels. طبعا التعريف الكامل اللي هو موجود كان موجود في الاعداد السنه اللي فاتت، numbers of electrons gained or shared or lost during chemical reaction is outermost energy levels. اوكي. بيكوميتر البي ام اللي هو موجود عندكم في الجدول، بي ام كده معمول كده، بي ام بيكوميتر. طبعا ايه؟ برافو عليكم. The measuring unit of a atom radius او atomic size. The measuring unit of a atom radius or radius of the atom. السؤال الجدول اللي هو موجود عندنا وجايب لك الراديوس الاتوميك راديوس. تمام اهو، بس اشيل الحاجات دي عشان اعرف نشتغل هنا. يبقى البيكوميتر او البي ام اللي هو ايوه the measuring unit of a of atomic radius او radius of the atom او atomic radius. ما عرفتش تقولها، هتقول ايه؟ اتوميك سايز.
طيب بعديها الميلتنج بوينت، ايه تعريف الميلتنج بوينت؟ اهو يا سيدي، طبعا هي temperature at which ايه the solids change and begin to change into liquids. يبقى تعريف الميلتنج بوينت temperature اللي هي درجة حرارة at which عندها solids begin to change into a liquid. Melting point تاني temperature at which solids، خد بالكم solids زي الميتالز كده begin to change into a liquid، دي اسمها melting point. What happens to، ايه اللي هيحصل ليه؟ طيب the radius or atomic size، انا هنا قلت عشان احنا شغالين عليها في ثاني اعدادي اللي هي الاتوميك سايز، طيب اللي هي اتوم radius، يبقى هنا في اولى عندكم اللي هي الاتوميك radius او radius of atom، كلمه radius اللي هو نصف القطر، نصف القطر. So the radius of atomic size with the increase in the atomic number in groups. خد بالكم هنا from up to down، يعني قال لك الراديوس او الاتوميك سايز هيحصل له ايه؟ in groups هنا with the increase in atomic number. طبعا احنا عارفين احنا كده كده في الجروبس as you move down وانت نازل لتحت اللي بينزل اللي بيحصل atomic size increase. طب ايه اللي بيحصل للاتوميك radius؟ برافو عليكم increase. So the atomic radius بيحصل له ايه؟ increase. يعني atomic size او atomic، تمام الكلمه اللي مكتوبه عندكم atomic radius هيحصل له ايه؟ increase. تمام كده؟ طيب the radius or atomic size with the increase in the atomic number in the same period. خد بالك هنا قال لي ايه؟ period. طب واحنا ماشيين كده بقى، ما احنا قلنا period هنبقى ماشيين كده، دي اسمها period. طيب so as we move from left to right واحنا ماشيين كده الاتوميك سايز هيحصل له ايه؟ decrease، هيبتدي يقل. So atomic size او atomic radius، عشان ما حدش يقول لك المستر كاتب atomic size وجاتنا atomic radius، هي اسمها. خلاص كده atomic radius هيحصل له ايه؟ decrease. يبقى افتكر لما تجي لك كلمه atomic radius اهي atomic radius atomic radius وانت نازل لتحت in groups، لما تجي لك كلمه groups افتكر ان هي increase. طب في البريد وانت ماشي كده هتبقى ايه؟ decrease. يبقى في الجروب وانت نازل لتحت increase، في البريد وانت ماشي كده هتبقى decrease. اوكي؟ طيب بنشيل الحاجات دي عشان نكمل الاسئله اللي بعدها. اتمنى ان المراجعه كده تمام، التقييمات ان احنا تكون مراجعه تمام معاكم يعني. طيب خلينا نشوف السؤال اللي بعده. طيب the electrons of outer shell اللي هو outer most energy level is less than 4. ايه اللي هيحصل لو الالكترونز واحنا بنعمل electron configuration كانت less than 4 وانت بتوزع كده كانت 1 او 2 او 3؟ طبعا ده هيبقى على طول ايه؟ the element is a is metal على طول. the element is metal. The element is metal. طيب the electrons the outer shell more than 4، لو كانت اكتر من 4 طبعا 5 او 6 او 7 طبعا ده هيبقى ايه؟ non metal. يبقى مع بعض ال metals 1 or 2 or 8 or 3. طيب ال non metals بتبقى ايه؟ 5 or 6 or 8 or 7. What happens to the outermost energy level is saturated filled يعني اتملى completely with electrons. طبعا هنا ايه؟ the element will be ايه؟ طبعا هيبقى على طول inert gas او noble gas that ايه؟ does. يبقى what happens when the outermost energy level is saturated completely with electrons اللي هو بيبقى كام؟ number 8 صح كده؟ بيبقى اخر نمبر عندك 8 ما عدا الهيليوم هيبقى اخر نمبر عندك 2، هو ده الوحيد بس اللي هي يعني الهيليوم هو الوحيد هيبقى اخر 2، لكن الباقيين كلهم هيبقى اخر نمبر ايه؟ 8. دي معناها ايه؟ انه ايه؟ انرت. برافو عليكم. يبقى على طول ده ايه؟ انرت جاز اور نوبل جاز ذات دازنت شير ان كيميكال رياكشن. نكست. The atomic size or radius اهو جبت لك الاثنين عشان ما حدش يعترض اهو. The atomic radius increases for alkaline metals according to melting and boiling point. يعني عايز يقول لك كده atomic radius increase for alkaline metals according to. طبعا احنا قلنا الميلتنج بوينت والبويلنج بوينت بيعمل ايه؟ decrease as the atomic size increase they decrease. melting and boiling point بيحصل لها ايه؟ في الالكالاين هتبقى decrease. الجدول اللي احنا كان موجود في الكتاب. طيب atomic size or radius increase for halogens according to me. الهالوجينز دايما عكس الالكالاين، يعني الهالوجينز دول هم النون ميتالز والالكالاين دول هم الميتالز، يبقى اقسمها على طول ميلتنج اند بويلنج بوينت. دي اهو ما باينه يعني.
يعني هو كده باين قوي بيقول لك، بس هو كان عايزك تفهم بس ان الالكالاي ده هيبقى جروب ايه؟ 1A. طب ما اتفضل ادي جروب 1A اهو، اول جروب عندك صح كده؟ يبقى مين؟ الاي هو اللي هيبقى ايه؟ الكالاي. طب نمبر 2، which of the following is alkaline earth metals؟ alkaline اللي هو جروب ايه؟ برافو عليكم، جروب 2A صح كده او جروب 2؟ باين قوي اذا كان ده جروب 1 يبقى البي ده هيبقى ايه؟ جروب 2A اللي هو alkaline. هي العمليه محتاجه منك ترجمه بس، انا اترجم ان كلمه alkaline اسمها 2A، وان كلمه alkali اللي هي ايه؟ 1A صح كده؟ هي عمليه ترجمه مش اكتر يعني، يبقى يطلع عندي دي. طيب اللي بعده، which of the following elements is halogen؟ halogen ايه اعكس بقى يا ريس؟ يعني ايه كلمه halogen؟ اه ده اللي هو penultimate group او اللي هو before the last اللي قبل الاخير. طب فين اللي قبل الاخير؟ اهو البنالتيميت او before the last اهو يا استاذي، اللي هو كان اسمه ايه الجروب ده؟ برافو عليكم 7A اهو، جروب 7A. يبقى مين which of the following is halogen؟ هيبقى مين بقى؟ برافو عليكم اللي هو ايه؟ الجي هو اللي هيبقى ايه؟ halogen. يلا the opposite figure shows the electron configuration of element X. اهو المطلوب find the atomic number. هنا اسهل حاجه، عد الالكترونات دول هيديك الاتوميك نمبر. ده للطالب المبتدئ. طب الطالب المحترف يعد اخر حاجه بس كام؟ 1 2 3 4 5 6. مستر اخر حاجه عندي 6، طب هنا كام انرجي ليفل؟ 3 صح؟ يبقى اللي قبليه اكيد كام؟ 8. والمستوى الاول احنا عارفينه بيتملي بكام؟ ب2، اجمعهم كده يطلع كام؟ 16 صح كده؟ طيب اللي بعده، determine the location of element in the modern periodic table. اللوكيشن بتاعه ايه؟ الموقع بتاعه ايه؟ تمام سهله. طب انا عندي هنا كام انرجي ليفل؟ 1 2 3، 3 انرجي ليفلز، قلنا عدد الانرجي ليفلز اللي هو ايه؟ برافو عليكم البيريد، يبقى بيريد 3. طب الجروب اخر رقم عندي كان كام؟ كان 6، يبقى جروب ايه؟ جروب 6A او جروب 16، يعني ممكن تقول دي او تقول دي، اللي يعجبك قولها يا سي. 6A ده لو التراديشنال اللي احنا شغالين عليه، وال16 ده اللي هو المودرن، اللي يعجبك. عرفنا ازاي؟ اعيد الحته دي تاني، اللوكيشن بجيبه ازاي؟ اعد انا كان عندي شرط، انا كام انرجي ليفل؟ 1 2 3 3، ثلاث شرط او ثلاث انرجي ليفل صح؟ يبقى ده البريود، اتفقنا ان نمبر اوف انرجي هو البريود. طب الجروب اخر رقم عندي كان كام؟ 1 2 3 4 5 6 الكترونز في اخر مستوى ده، في كام؟ 6 الكترونز، يبقى هو ده الجروب. الجروب هيبقى ايه؟ 6 تمام، بريد 3 وجروب 6 او 6A. element type طب نوعه ايه بقى؟ الله لسه ده اخر، وهنا 6. ما احنا قلنا element that end with 5 or 6 or 7 دول بيبقوا ايه؟ non metals. برافو عليكم، non metal as its outermost energy level end with ايه؟ with 6 electrons. يبقى ده هيبقى على طول non metals، خلاص عرفناها لانه end with 6 electrons. قلنا 5 6 7 ده بيبقى non metal. اللي بعده يا سيدي، افتكر كده الدنيا ماشيه معاكم سهله يعني. هو طالب هنا ايه؟ الفالنس. تمام، طيب الفالنس بتاعه ايه؟ طيب الفالنس هنا قلنا نجيبه بكذا طريقه. اول طريقه عندك هو بينتهي بكام؟ بينتهي ب6 صح كده؟ بينتهي بايه؟ ب6. لو انت عملته على طريقه لويس، تعال نعمله بطريقه لويس. اول حاجه اول اربعه اللي هم اربع اجنائهم الفور سايدس، احط هنا فور الكترونز، لسه متبقي معايا الكترونين كمان، يبقى هنعمل ده دبل وهنعمل ده دبل. بقي لي هنا كام؟ كام واحد فرد هنا؟ 2 electrons اهو، 2 individual electrons، يبقى كده الفالنس بتاعه divalent. طب نجيبه بطريقه تاني؟ اه ماينس، طالما عدى الاربعه يبقى ماينسهم ال 8 على طول، 6 ماينس 8 ايكوال 2، يبقى ده ايه؟ divalent. خلاص كده عرفنا ازاي الطريقتين؟ ادي طريقه لويس اهي اشرحها هنا، انا يعني انا بشرح بالقلم وبشرح بالاثنين عشان الناس اللي هيبقى معاها الباوربوينت. اتفضلوا نشرحها بطريقه لويس. ادي الاكس اللي هو الاليمنت اخره كام؟ قلنا 6 الكترون، تعال نوزعهم 1 2 3 4 الاربع اجناب اهم. طيب بعد كده لسه باقي معايا اثنين، ادي 1 دبل ولا خلي اثنين، بقي عندي كام واحد فرد هنا اهم؟ ان دبل اهم او ان بيرد ما خليناهمش، يعني الانديفيدوال فردي اثنين، يبقى كده الفالنس بتاعه 2. طب الطريقه الثانيه
طالما زاد عن 4 يبقى ماينص من 8 على طول، يطلع عند البي اس. The opposite figure shows element of period 2. خد بالك هنا قال لي period 2. Find عايز ايه؟ The valence of boron. فين boron؟ boron add boron out. عايز ال valence. اهو سهلة يعني باين قوي. كم نقطة فردية عندي؟ 1 2 3. يبقى ال valence بتاع البورون هنا كام؟ تراي فالنت. صح كده؟ 3 individual dots means ايه؟ تراي فالنت. تمام كده؟ طيب اهي تراي فالنت. طب اللي بعده the type of lithium element. ادي الليثيوم اهو. طب الليثيوم ده ايه؟ اولا في جروب 1 ايه؟ بينتهي ب1 الكترون، يبقى ده على طول ايه؟ اول حاجه هنقولها انه ميتال، طالما انتهى ب1 يبقى ده ايه؟ ميتال. طب نوع ايه؟ هو جروب 1 ايه احنا قلنا اسمها ايه؟ برافو عليكم، الكالاي، اسمها الكالاي. يبقى انا عندي تايب اوف ليثيوم هو ميتال وفي نفس الوقت ايه؟ الكالاي، الكالاي اللي هو جروب 1 ايه. So individual dot has only one electron in outermost. So it is a group 1A alkali. طب الفالنس بتاعه ايه؟ مونوفالنت، لان نقطة واحدة اللي هنا موجودة او الكترون واحد اهو، يبقى ده ايه؟ مونوفالنت. طيب نمبر 3، مين بقى نمبر 3؟ مطلوب داي فالنت ميتال element. داي فالنت، فين الداي فالنت وكمان ميتال؟ خدوا بالكم هنا اهو داي فالنت يعني ايه؟ اخر 2 صح كده؟ 2 دوتس، نقطتين ونقطتين individual فرد كمان. يبقى مين الداي فالنت اللي عندي؟ اللي هو ايه؟ البرين. واحد يقول لي مستر ما الاكسجين هنا داي فالنت، بس خد بالك بيقول لي ميتال، بيقول لي ميتال، يبقى ايه؟ البريليوم هو داي فالنت. طيب فايند مطلوب ايه كمان؟ ميتالايت. مين الميتالايتس؟ طبعا احنا المفروض ان احنا حافظين الميتالايتس اللي هم البارون والسيليكون والجرمانيوم، برافو عليكم، والارسينيك والتلاريوم والانتيمونيوم. طيب يبقى انا عندي مين فيهم اللي موجود هنا؟ البارون ده ايه؟ ميتالايت. طيب هالوجين، الهالوجين دول جروب ايه؟ 7A. اتفضل عندك مين موجود هنا؟ الفلورين. داي فالنت نون، اهو جابها لك يا سيدي، داي فالنت نون ميتال. فين الداي فالنت اللي عندي؟ نون ميتال. اه انا عندي الاكسجين هم 2 انديفيدوال دوت، نقطتين فردي، اه هم دول الداي فالنت. انرت element، طبعا الانرت جاز معروف ان هو جروب ايه؟ زيرو. مين اللي في جروب زيرو؟ ادي ايه؟ كالكليت ذا اتوميك نمبر فور ذا فولوينج element lies at the end of period 3. الله، هنا قال بيريد 3 زي ما قلت لك، بيريد ايه؟ 3. يبقى كام؟ 1 2 3، مش قال لي بيريد 3، يبقى 3 انرجي ليفلز. طب مستر اخر رقم، وما قاليش اخر رقم. لا يا استاذ، قال لك at the end. طب ما احنا عارفين at the end of period 3 يبقى هينتهي كام؟ ب 8 صح كده؟ والاول اكيد هيبقى كام؟ 2، واللي في النص اكيد اتملى بكام؟ ب 8. يبقى اتفضل 8 بلس 8، 2 بلس 8 بلس 8 هتطلع 18. سهل الدنيا، اللي هو الارجون يعني، هيطلع الارجون 18. يبقى الاتوميك نمبر كام؟ 18. نمبر 2، الكالاي element is found in period 4. ترجم اول حاجه period 4 يبقى ايه؟ 1 2 3 4 صح كده؟ مش قالك period 4؟ يبقى 4 energy levels، 4 energy levels. طيب بس هنا قال ايه؟ اخر رقم ما قاليش، بس قال لي كلمه الكلاي. الكلاي ده اللي هم ايه؟ برافو عليكم، اللي هم جروب 1 ايه؟ يعني جروب 1 يعني اخرهم بيبقى ايه؟ 2، واللي في النص طالما اللي قبلهم اتنين كده يبقى ده 8 وده ايه؟ 8. شفت بقى؟ ترجمه مش اكتر، انت بتترجم وتستخدم النونز او الحاجات اللي اكيد اللي معاك. هو قال لي الكلاي، الكلاي معناها ان اخر رقم هنا لازم يكون 1، وانا اوريدي عارف ان اول انرجي ليفل كي بياخد 2، واللي بعده بيبقى 8، واللي بعده بيبقى 8. بس يبقى هنا الاتوميك نمبر لو انت عايزه هيبقى كام؟ 19. برافو عليك، لو انا عايز الاتوميك نمبر بتاع ده هيبقى كام؟ 19. اهو ادي الحل التالت اهو، يبقى الاتوميك نمبر هيبقى كام؟ 19. طيب انرت جاز لايز ان بريد 1، هو هنا خد بالك انرت جاز لايز ان بريد، ترجم بريد 1 يعني هو انرجي ليفل واحد بس. وبعدين بيقول لي انرت جاز، واحد يتسرع ويروح عامل، لا هو طالما قال لي بيريد 1 يبقى ما فيش غير هو واحد بس اللي هو الهيليوم اللي بيبقى ايه؟ 2. اصل هو قال لي بيريد 1 يعني 1 انرجي ليفل هو الكي، طب انا عارف الكي مش هياخد اكتر منين؟ من 2 الكترونز، يبقى كده ايه؟ الاتوميك نمبر هيبقى كام؟ 2. طيب كالكليت ذا اتوميك نمبر،
الكالاين ايرث ميتال ان بريد 3. هو هنا قال لي كام؟ برافو بريد 3، اتعلمنا خلاص، يبقى 3 انرجي ليفلز. طب مستر اخر رقم، ما بيقول لك الكالاين اهو. الكالاين يعني ايه؟ يعني ايه؟ يعني اندوس 2 الكترونز، اللي هو جروب 2A. الكالاين معناها جروب 2A، واحنا قلنا نمبر اوف جروب هو نمبر اوف الكترونز ان ذا اوتر موست انرجي ليفل، وانا عندي اللي في النص ده اتملى بكام؟ ب 8. يبقى 2 بلس 8 بلس 2 يطلع كام؟ 12. يبقى الاتوميك نمبر هنا يبقى كام؟ 12. مظبوط؟ اهو الاجابه، اطلع element its outermost energy level m has the same number of electrons in energy level k. ولا عندك اي مشكله، هو هنا قال لك الانرجي ليفل كام؟ m. ارسم ادي k l m، مش هو قال لي m اهو has the same number of electron k. طب هو ال k بي انا عارف انه بياخد كام؟ 2، وقال لي هو ال m فيه برضه ايه؟ 2، واللي في النص ده اكيد هيبقى فيه كام؟ 8. طب زي اللي في ايه بالظبط؟ تمام؟ 282 هيطلع كام؟ 12 اهو. طيب كده خلصنا، ده كان اسئله التقييمات الاسبوعيه اللي هو الامتحان اللي هو التقييم الاسبوعي. في اسئله تاني، في ورقتين تاني ان شاء الله هنعمل لهم الفيديو الجاي، بس ده الفيديو المهم لان دي اسئله التقييمات. اشوفكم على خير الحلقه الجايه ان شاء الله. ما تنسوش اللايك والشير والسبسكرايب. شكرا واشوفكم على خير.